السلام علیکم، خاصنگا حوال اتون ای اٹ ولی محمد سرپرہ۔ اول سر اٹ سرحال آک۔ ایوان صدر اسلام آباد ٹی کل آن بھلا عسکری ایوارڈ ءِ تننگ نا دود اڈ تننگا۔ صدر مملکت آصف علی زرداری اعزاز آتے بشخ و بانٹ کرے۔ وزیراعظم محمد شہباز شریف پارینے کہ سعودی وزیر دفاع شہزادہ خالد